کم ݙسے، کوئی وی وݙا توں وݙا یوٹیوبر ہی نہ کریسی۔ السلام علیکم ویور، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کرینا سارے خیر خیریت نال ہوسو۔ کافی مشکل تے سوچ دے بعد چینل دا ناں سوچ گھدا، چینل بݨا وی گھدا۔ تساں سائیڈ کولوں ݙیہدے پئے ہوسو، ہالی تک ویڈیو اپلوڈ کونی کیتی، او انشاءاللہ کل یا پرسوں ویڈیو اپلوڈ کر ݙیساں پہلا ولاگ۔ ویور تساں مارو چینل کوں سبسکرائب، ناں ہے پینڈو اسٹوڈنٹ، تے ناں ݙسائے کیسا لڳے، تے اڄ دا مزیدار ولاگ کرینے پئے شروع۔ اے ہے ویور ساݙا سوہݨا علاقہ، اتھاں سارے رقبے وی آئی پی بݨے پن، کیونکہ ہݨ گندم دی چھٹائی تھیوݨ آلی ہے۔ اے ہے ساݙی سوہݨی نہر، اے ہے پیا ویچݨ آلا جیڑھا کپڑے وغیرہ ویچیندا ہے۔ تہاکوں میں ہک ایسا کم ݙسݨ آلا جیڑھا وݙا توں وݙا یوٹیوبر ہی جیڑھا نا او نہ کریسی۔ کیوں نہ کریسی؟ کیونکہ اگر مطلب تساں میکوں سپورٹ کریندے وے، میݙا چینل تھوڑا جیہاں گرو تھی ویندا ہے، تاں میں ہر منتھ جیڑھا ہے نا ترے توں چار جیڑھا ہے نا چینل او کریساں مونیٹائز۔ مونیٹائز کیویں کریساں؟ تساں، میں تہاکوں واٹس ایپ نمبر یا کوئی انسٹاگرام دی I D ݙسیساں، تساں اوندے تے لنک بھیجیسو، میں تہاݙا چیک کریساں اکاؤنٹ، یوٹیوب اکاؤنٹ، جیندا ہی ولاگ یا کوئی کسے قسم دا ہی مطلب او بݨیندا ہے کنٹینٹ، جیندا جو کوئی سکل ہے پئی اچھی خاصی، اور او اچھے ولاگ بݨیندا ہے یا اچھا کنٹینٹ بݨیندا ہے، میں چیک کریساں۔ 20، 30 ویڈیو ہوسن اوندیاں، میں ساریاں چیک کریساں پرسنلی طور پر، اوندیاں ویڈیو ساریاں چیک کریساں۔ جیندا وی مطلب چینل اچھا ہوسی، محنت کریندا پیا ہوسی، انشاءاللہ اوندا چینل مونیٹائز کروا ݙیساں۔ جݙاں تک مطلب میݙی کوئی ہمت ہوسی کہ مطلب میݙے اتنے ویور ہوسن کہ میݙے آکھݨ نال 1000 سبسکرائبر تے 4000 واچ ٹائم پورا کر ݙیون، تو انشاءاللہ ترے توں چار جیڑھا یوٹیوب چینل فری مونیٹائز کرویساں۔ تساں میکوں جلد سے جلد سپورٹ کرو، جلدی جلدی سپورٹ کرو، جلدی جلدی 1000 سبسکرائبر تے 4000 واچ ٹائم پورا کرواؤ۔ ولا انشاءاللہ تہاݙے کم کریسوں، انشاءاللہ تہاݙے چینل مونیٹائز کریسوں فری، ترے توں چار چینل ہر مہینے اچ۔ اے جیڑھا میں کم ݙسے، کوئی وی وݙا توں وݙا یوٹیوبر ہی نہ کریسی۔ نہیں کرینے اڄ دا ولاگ دا اینڈ، کیونکہ میں وینا پیاں اکیڈمی، اکیڈمی the time تھی ڳیا۔ ولا انشاءاللہ نویں ولاگ ہی ملسوں۔ اگر تہاکوں ساݙا چینل اچھا لڳے تو ضرور سپورٹ کریسو، سبسکرائب کریسو، بیل آئیکن دبیسو، کیونکہ جیڑھا وی ساݙا نواں ولاگ آسی تاں او تہاکوں انشاءاللہ ݙیکھݨ کوں ملسی، تہاکوں نوٹیفکیشن آ ویسی تاکہ تساں جلدی جلدی ݙیکھ سڳو۔ اور مطلب مزید جیڑھا نا اچھے کنٹینٹ ہوسن اور ہک ٻیا چینل وی بݨیسوں۔ اگر اے تساں سپورٹ کریندے وے، ایں چینل تے سب چیز اوکے کریندے وے، اگر اچھا رسپانس ملدا ہے تو انشاءاللہ ٹیک the channel بݨیسوں۔ چینل تے تہاکوں ملسن ولاگ اور مطلب مونیٹائز تھیسی تہاݙے یوٹیوب اکاؤنٹ تے جیڑھا ٹیک والا چینل ہوسی، اوندے تے تہاکوں جیڑھا نا ڈیلی رپورٹ ملسی، مطلب فری ارننگ والے کورس، فری، بالکل فری، یوٹیوب دے ریلیٹڈ کوئی کم، چینل بݨاوݨ، سارا کجھ تہاکوں فری جیڑھا نا سمجھایا ویسی، فری آن لائن ورک او وی تہاکوں سمجھایا ویسی ٻئے چینل تے۔ اگر تساں ایں چینل کوں سپورٹ کریندے وے تاں انشاءاللہ ٻیا چینل وی بݨیسوں، فری ہوسی، ہر شے فری، بالکل آن لائن کم وی فری ہوسی، ہر شے فری ہوسی۔ اڄ دا اتھاں ولاگ کرینے پئے اینڈ۔ اللہ حافظ۔